تھیا ڳئے، اساݙے بیٹے کوں پکڑ ڳئن، اساݙے ایئیں سمجھ گھر پئے امدن، پولیس پئی امدی ہے، لیڈیز پولیس کوئی کائنی ہوندی، اساں کنوں رشوت منگدن، اساں کنوں پیسے منگدن جو تساں ݙیو، اساں ایئیں سمجھ تہاکوں چھوڑ ݙیسوں، نہ تاں کائنا چھوڑیسوں۔ اساݙے پتر کوں جیڑھے ݙاڈھا ظلم کیتی پن، ماری پن، ایہو کیتی پن۔ اساں جیڑھے انصاف اساں کوں ملیا ونڄے، نواز شریف ہے جو ایہن اساݙے نال تھیون، اساں کوں جیڑھا انصاف ملیا ونڄے، اساں غریب لوک ہیسے، اساݙے نال ظلم تھیا پئے۔ اساݙے بچے ہن، اساݙے اوہے ایئیں سمجھ ݙر ویندن، اساݙے ایئیں سمجھ ہمسائے ہن، اوہے اٹھی امدن، پنج چھی ڈالے بھر تے اساݙے گھر اچ پئے ویندن۔ اساں پریشان ہیسے، اساں کوں انصاف ملیا ونڄے۔ اساں آمنہ بی بی میݙے ناں ہے، میݙا بیٹا ایئیں سمجھ عثمان ہے، ہوں تاں ایئیں سمجھ اے حال کیتی پن، اوکوں مارے نے، اوکوں ظلم کیتے نے، اساں ایئیں سمجھ پریشان ہیسے۔ میں محلہ سادات کالونی دا رہائشی ہاں۔ ظاہر پیر شہر دے وچ میݙی رہائش ہے، محلہ سادات کالونی ظاہر پیر، تحصیل خانپور، ضلع رحیم یار خان توں۔ میں میڈیا آلیں کوں سݙ تے گزارش کریندا پیاں، وزیر اعلیٰ کوں اور ڈی I جی پنجاب کوں اور شہباز شریف کوں اور زرداری صاحب کوں، میں ہنیں کوں اپیل پیا کرینداں جو جمعہ والے ݙینہہ جیڑھا ہے میݙے بچے کوں عصر دی نماز دے ٹائم او ٻیٹھا ہئی ہک دکان دے اتے، اوندے پچھوں آ تے اتھوں جیڑھے لڳین، اوندے پچھوں بھنین، او ݙر کنوں مسجد دے اتے بھت تے چڑھ ڳئے، اتھوں مسجد توں اوکوں پکڑے نے۔ میݙے کنے ہنیں دی ویڈیو رکھی ہے باقاعدہ، میں ویڈیو لوک جیڑھے ہن موجودہ ہنیں ویڈیو کر گھدی ہے۔ تے لہذا جیڑھا ہے میکوں انصاف ملیا ونڄے، میں 2 سال توں پریشان ہاں، میری انتہائی جینا حرام کر ݙتے ظاہر پیر تھاݨے نے۔ رات ݙینہہ ہک کیتی کھڑن، کتھیں کم کار تے نی ونڄݨ ݙیندے، نال آلے اہل محلہ او شودے پریشان ہن، ہنیں دے وی گھر، ہنیں دے بچے، ہنیں دا سارا کجھ، او پریشان ہن۔ کہیں ویلے رات کوں آ ویندی ہے پولیس، کہیں ویلے ݙینہہ کوں آ ویندی ہے۔ میݙے کنے ہنیں دی او رات آلی ویڈیو وی رکھی ہے، جیڑھے تھاݨے دار آندے، پیسے ݙیندوں کوئی قصہ کائنی، پیسے نہ ݙیوں، زبردستی کٹ مار کر پرچے ݙے تے اونکوں اکھیندن توں من اے وی ڳالھ تے او وی ڳالھ۔ لہذا ہݨ اے میں اوندا قمیض چئی کھڑاں، اے ݙیکھ گھنو، اے اوندے قمیض دا حشر ہے، اے پچھوں سوٹیاں مار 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 تے اونکوں برباد کر رکھے نے، اے خون ہے، اے کپڑیاں دا حال ہے، ݙیکھ گھنو جو بھئی کیا کیتا ڳئے اوندے نال۔ بغیر عدالت دے، بغیر کہیں ہی دے، اے سارا کجھ کیتا ڳئے۔ مہربانی کرو تے میݙے نال تعاون کیتا ونڄے، جیڑھا ہے میݙے بچے دی تے اساݙی زندگی دی دفاع کیتا ونڄے، بچایا ونڄے۔ میں تنگ آ چکیاں، مہربانی کرو۔ اساکوں مجبور کیتا ویندے، اساں مجبور نہ تھیووں کہیں غلط کم اٹھاوݨ دے، قدم اٹھاوݨ دے، لہذا اساں نہیں اے کم کریندے، نہ ساݙا کوئی پیو ݙاݙا کیتے، نہ کوئی اساں کیتے سی۔ تے میں اپیل کریندا کھڑاں بار بار جو اساکوں بچایا ونڄے، ساݙا ساتھ ݙتا ونڄے۔